السلام عليكم. اذا بعد ما كملنا لي زيكزارسيس تشيمي في هذا لو موديل دو دوفوار نيميرو 2 في هذا السيمستر الثاني غادي ندوزو للفيزيك. الوغ ليكزارسيس الاول حطيتو في لو شون الكتروستاتيك بالنسبه للسيونس مات. ليكزارسيس الثاني غادي نحطو في لو شون مانيتيك. نبداو بلا بارتي الاولى اللي فيها دي كيسيون ديريكت دي كيسيون دو كور انونسي لا لوا دو كولومب. الوغ بوغ لا لوا دو كولومب اي واحد فيكم راه غادي يلقاه في الدرس ديالو او على ما كيهضر لنا هاد لا لوا دو كولومب. الا كان عندنا دو شارج غوبو راه شاك شارج يعني كل وحده فيهم غادي تطبق على الاخرى اون فورس اللي كنسميوها لا فورس دانتراكسيون الكتروستاتيك. الوغ هاد لي دو فورس كيكون عندهم ميم انتنسيتي ميم ديريكسيون اي دو سونس اوبوزي. لا بغينا نحسبوا هاد لانتنسيتي دو لا فورس est égal k, c'est une constante fois la valeur absolue ديال les deux charges. يعني كنقولوا بان هاد la force est proportionnelle au charge. كل ما كانت هاد les deux charges كبار كل ما كانت هاد la force كبيره et inversement proportionnelle au carré de la distance qui les sépare. يعني كنقسمو هنايا على لو كاري ديال لا ديستانس اونتر لي دو شارج. يعني كل ما كانت هاد لا ديستانس اونتر لي دو شارج كبيره كل ما كانت هاد لا فورس عندها واحد لانتنسيتي اللي هي صغيره. De calculer l'intensité de la force d'interaction électrostatique entre deux protons séparés d'une distance de 7,4 nanomètres. Alors هنا طلبوا منا اننا نحسبوا l'intensité de la force électrostatique. يعني غادي نطبقوا هاد لا ريلاسيون هادي. Alors بالنسبه لكا قلنا سي لا كونستانت كي كاركتيريز لو ميليو. نورمالمون هنا راه كيعطيونا لا فالور ديالها. Alors k est égal 9 fois 10 à la puissance 9 le système international. Alors بالنسبه للشارج عندنا هنايا دو بروتون. Alors عندهم ميم شارج وكنعرفوا بان البروتون عنده اون شارج بوزيتيف وعندنا لا ديستانس ما بين هاد لي دو بروتون. Alors كتولي هاد لا ريلاسيون F est égal K fois Q au carré puisque راه عندهم اون شارج بوزيتيف وعندهم ميم شارج divisé par R au carré ولا كنديرو D au carré يعني لا ديستانس entre les deux protons. بالنسبه لا شارج du proton c'est plus E. E هي لا شارج élémentaire c'est 1,6 fois 10 à la puissance moins 19 coulombs. Alors كنعوضوا وكنلقاو لا فورس 4,2 fois 10 à la puissance moins 12 نيوتن. يعني واحد لا فورس اللي هي صغيره بزاف. 3. Une charge électrique Q est égale à 1 nanocoulomb placée dans un champ électrostatique E. Déterminer sa valeur sachant que Q subit une force de 1 newton. Alors هنا عطاونا لا فالور دو لا فورس وطلبوا منا نحسبوا لا فالور ديال لو شون الكتروستاتيك. وحنا كنعرفوا العلاقه اللي كتجمع ما بين لا فالور ما بين هاد لا فورس لانتنسيتي دو لا فورس est égal la valeur absolue ديال هاد لا شارج fois la valeur ديال لو شون الكتروستاتيك. puisque هنا عندي اون شارج بوزيتيف يعني F est égal Q fois E. alors E بغينا حنا نحسبوا دابا la valeur de E. E est égal l'intensité de la force divisée par la charge. Alors F c'est 1 newton. Pour Q يعني la charge est égale 1 nanocoulomb. Alors nanocoulomb هي 10 à la puissance moins 9 coulomb. Alors غادي تعطينا 10 à la puissance 9 newton par coulomb ولا كنكتبوا volt par mètre. Deuxième la partie الثانية un pendule électrostatique de longueur L est égal 10 cm portant une charge est égal moins 0,5 microcoulomb. يعني هاد la boule ديال le pendule chargée négativement est placée entre deux plaques A et B. Alors la distance entre A et B c'est 10 cm parallèle et verticale reliée aux bornes d'un générateur de tension continue. Alors la tension entre les deux plaques, alors UAB est égal 100 volts. À l'équilibre, le pendule est incliné d'un angle alpha est égal 10 degrés par rapport à la verticale. On a l'angle alpha. 1. Quel est le signe de UAB appliqué entre les deux plaques? Alors, باش نعرفوا le signe de UAB, غادي نرجعوا لهاد لا بول. أو فاش طبقنا la tension entre les deux plaques, هاد لا بول مشات جهة la plaque B. وهاد لا بول كنعرفوا بأن عندها une charge négative وبالتالي هنا غيكونوا des charges positives. كنعرفوا بأن UAB est égal VA moins VB. يعني بما أن هنا كاين دي شارج بوزيتيف هنا دي شارج نيجاتيف يعني VB كبر من VA. يعني VA moins VB غادي يكون صغر من صفر.
يعني هاد UAB inférieur à 0 يعني de signe négatif. 2. Donner les caractéristiques du vecteur champ électrostatique créé entre les deux plaques. Alors شفنا في لو كور بان الا كان عندي دو بلاك اللي كنطبقوا بيناتهم واحد لا طونسيون alors هاد لا ريجيون entre les deux plaques كيكون فيها واحد لو شون يونيفورم. alors شنو كنقصدوا بواحد لو شون يونيفورم؟ يعني واحد لو شون اللي كيبقى عنده يغارد لا ميم انتنسيتي لو ميم سونس اي لا ميم ديريكسيون فهاد لي بوين كاملين اللي كاينين فهاد لا ريجيون هادي. alors بالنسبه لي كاركتيرستيك لا ديريكسيون كيكون perpendiculaire aux deux plaques. alors الا كانوا les deux plaques بحال هكا هو كيكون perpendiculaire على les deux plaques. بالنسبه لو سونس يعني هنا de la plaque B vers la plaque A يعني دائما او كيكون vers les potentiels décroissantes يعني عندنا هنايا VA صغر من VB alors هاد او غادي يكون vers A يعني بحال هكا او الى مثلناه في هاد البوين يعني هو راه عنده ميم ديريكسيون ميم سونس وميم انتنسيتي في لي بوين كاملين. يعني هنايا خدينا هاد البوين ودرنا لا ريبريزونطاسيون ديال او يعني غادي يكون vers A. بالنسبه للانتنسيتي دو او هي لا طونسيون entre les deux plaques divisée par la distance entre les deux plaques. alors بالنسبه لا طونسيون سي 100 فولت بالنسبه لا ديستانس سي 10 سنتيمتر اللي كنحولوها لمتر alors هي 10 fois 10 à la puissance moins 2 alors E كتعطينا 6000 volts par mètre. 3. Calculer l'intensité de la force électrostatique exercée sur la boule du pendule. alors بالنسبه لا فورس كنعرفوا العلاقه اللي كتجمع ما بينها وما بين لا valeur ديال لو champ électrostatique. alors l'intensité de la force est égale à la valeur absolue ديال la charge fois la valeur du champ électrostatique. alors بالنسبه la charge c'est moins 0,5 microcoulomb. alors كنديروا la valeur absolue باش ما تبقاش عندي الموان. alors c'est 0,5 fois 10 à la puissance moins 6 coulomb يعني حولناها من الميكروكولومب للكولومب ونضربوها في او. alors او راه ديجا حسبنا لا valeur ديالها وغادي نلقاو هاد لا force électrostatique c'est 5 fois 10 à la puissance moins 4 newton. 4. Trouver l'expression de la masse de la boule du pendule en fonction de FE يعني la force électrostatique ديال l'angle alpha de G. alors G c'est l'intensité de pesanteur. alors بالنسبه لا boule قلنا en équilibre alors غادي نطبقوا la condition d'équilibre. alors بالنسبه la boule est soumise à trois forces. كاين la force appliquée par هاد le fil alors نرمزوا ليها ب T. كاين la force électrostatique alors c'est FE وكاين le poids de la boule. alors بما ان هاد la boule est en équilibre alors la somme des forces est égale le vecteur nul. غادي نديرو la projection des forces. alors بالنسبه لا projection suivant l'axe OX alors هنا غادي ناخدو واحد لو repère OX OY. alors بالنسبه لهاد لو repère مثلا هنايا OX OY نديرو la projection ديال لي فورس على لي deux axes OX et OY. alors بالنسبه لا projection suivant OX alors هنايا c'est FE. alors بالنسبه ل FE راه غادا مع OX même sens alors c'est FE. بالنسبه ل P c'est 0 وبالنسبه ل T لا projection ديالها على OX alors هذه هي TX. غادي نستعملوا هاد الفا هي هذه هنايا غناخدو هاد المثلث هاد لو triangle rectangle alors هاد لو كوتي هذا سي لو كوتي اوبوزي ديال لونغل الفا alors غادي نستعملو سينوس. ولكن هاد تي اكس راها دو سونس اوبوزي مع او اكس alors غادي نديرو الموا سينوس الفا فوا ليبوتينوس هو تي est égal 0. بالنسبه لا بروجيكسيون على لاكس او y alors بالنسبه ل اف او سي 0. بالنسبه لو بوا alors c'est moins le poids. علاش الموا؟ لان هنايا ديريجي vers le bas و y vers le haut يعني عندهم دو سونس اوبوزي alors كنديرو هنايا الموا. بالنسبه لتي لا بروجيكسيون ديالها لا او y alors هذه هي تي y alors هنايا الفا. اذا كانت هذه الفا هي هذه alors غادي ناخذوا هاد لو تريونغل ريكتانغل alors بالنسبه لهاد لو كوتي سي لو كوتي adjacent de alpha alors غادي نستعملو كوسينوس alors plus كوسينوس الفا fois l'hypoténuse هو t
est égal 0. Alors من هنا غادي نجبدو بأن FE est égal sinus alpha fois T. ما عندناش شحال هاد T. Alors بالنسبة ل P, alors P est égal cosinus alpha fois T. alors عاود كتبتهم هنا. alors دابا علاش درنا هاد لا بروجيكسيون على لي دو زاكس؟ او حنا على من كنقلبوا على لا ماس. alors لا ماس كيفاش نقد نعرفها؟ من لو بوا، لان كنعرفوا بان لو بوا ايت ايغال لا ماس فوا جي. مي ها حنا لقينا دابا هاد لا ماس فوا جي ايت ايغال كوسينوس الفا فوا تي، مي ما عندناش لا فالور دو تي، يعني ضروري خاصنا نديرو لا بروجيكسيون سويفون او اكس. alors بالنسبه لا بروجيكسيون سويفون او اكس عطاتنا بان تي، alors هاد لا غولاسيون غادي نجبد لا فالور دو تي اللي هي اف او اللي ديجا حسبناها ديفيزي بار سينوس الفا عندنا لا فالور ديالها. alors كنعوضو هنايا، يعني كتعطيني ام فوا جي est égal cosinus alpha fois t. t هي fe divisé par sinus alpha. alors يعني m est égal cosinus alpha divisé par sinus alpha fois fe divisé par g. alors بالنسبة لcosinus alpha divisé par sinus alpha هي 1 divisé par sinus alpha à cosinus alpha. و sinus alpha divisé par cosinus alpha هي tangente alpha. alors غادي نعوضو هنايا تعطيني m est égal fe, c'est la force électrostatique يعني la valeur ديالها divisé par tangente alpha fois g. alors pour l'application numérique لان قالولنا في question 5 calculer هاد la masse هادي. alors بالنسبة ل fe لقيناها هي 5 fois 10 à la puissance moins 4 newton divisé par tangente 10 degrés fois G اللي هي خداوها هنايا 10. alors غادي نلقاو لا ماس سي 2,83 fois 10 à la puissance moins 4 كيلوغرام.